اوئے شاگرد مݨکا۔ جی استاد جی، جی۔ ہاں، ہر شے تیار ہے؟ ہاں جی، توں ہی سر کھانا ہے۔ شاگرداں کوں آکھ کم تے لڳے رہو ول۔ جی جی استاد، میں ویندا پیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چختی۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خوش خیریت؟ کوئی خصوصی مہمان آندے پئن، ہک دیگ سالن دی پکاوݨی، سپیشل تے اچھی جئیں۔ سالن دی؟ جی ہاں۔ اوئے شاگرد مݨکا۔ ای کوئی رکھی پئے وے؟ جی ہاں۔ سپیشل مہماناں واسطے سپیشل دیگ پکاوݨی۔ آوݨی ہے۔ جی ہاں۔ سامان مامان چا تے اتھاں گھن ڄلوں۔ ڄلدے پئے ہیں۔ ٹھیک ہے۔ سائیں بس تیار ہے۔ استاد گھݨکا، دیگ ٹھیک رکھی کھڑا؟ ہاں، میرا پتر مݨکا ہے، بالکل فٹ رکھی کھڑا ہے۔ چیک کرو ہاں ولا، کوئی غلط نہ تھئی پئی ہووے۔ ہاں، خصوصی مہماناں واسطے میں چیک کریناں۔ ہاں، ہٹ، میں چیک کرݨ ݙے۔ لکھ دی لعنت ہے، تک میں تیں ایݙی گندی جا تے دیگ رکھݨی ہے۔ میں کھݙے دے نال آ رکھی۔ او نو! ختم نہیں ہے۔ اے میں کُݙے ونڄ ایہو سلاد کیا؟ اے نہیں، میں سلاد کیتی، ایہو سلاد کیا ہوندی ہے؟ او جے ہوندی ہے، گھن آ ونڄ۔ جلدی آویں۔ آوݨ کر، مݨکے پتر، آوݨ کر۔ آندا پیا استاد گھݨکا، آندا پیا۔ پاݨی بھڑک ڳیا، توں ودا رہنا ہے۔ میں ایہو تاں مسالے گھنݨ ڳیا۔ تیکوں سکھا سکھا میں تے ٻڈھا تھی ڳیا۔ اچھا، مسالے آ ڳئے۔ اے کیڑھی شے ہے؟ اے لاچی ہے۔ پا ݙے، پا ݙے۔ اے ایرانی مسالہ ہے۔ اچھا، کھڑکا ݙے۔ اے بریانی والا مسالہ ہے۔ اے پیا رہے، ایکوں نہیں گھتݨا، سپیشل مہماناں واسطے۔ استاد، کہیں جا شاگرد۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ لعنت ہووی، چپ رہ، استاد دے کول وینے۔ اچھا، اچھا، اے ٻیا مسالہ آ ڳئی۔ ٻاہر دے ملک چوں منگوایا میں، توں اتھاں ودا ہیں۔ پھٹکڑی والی کر بو آندی پئی ہے۔ مارے، اے ایچ ڈی ہے، ایچ ڈی استاد آ۔ لعنت پووی تیکوں، میں شاگرد بݨا کے ارمانی تھیا۔ بات کیا پتہ نا مسالے دے وچ۔ اچھا، اے بھی آ ڳئی۔ اچھا، اے شمور پوری ہے؟ ہاں، شمور پوری۔ ٹھیک، ٹھیک۔ سمجھ آ ڳئی ہے، میں آہدا۔ ہاں جی، 40 سال سروس کیتی کھڑا، سمجھ آ ڳئی ہے۔ ایہو گھن آ، اے کی بلا ہے؟ اے گری ہے۔ اے گری ہے؟ ہاں۔ سپیشل مہماناں کوں ذرا کم دا کھاݨا کھویندا۔ بس، میں آہدا اڄ استاد گھݨکے آ، بھائی کہیں یاد کریسن سہی۔ شاگرد مݨکیا، تیݙا ناں ایویں اتاں ویسی، ایویں۔ میں آہدا اتے ایویں ویسی، ایویں ویسی۔ جیویں عمران خان دا ڳئے۔ ہاں۔ مرشد دا۔ مرشد دا۔ اچھا، ہاں۔ بس ایکوں رکھ ݙے تے گھما لازا۔ تقریباً 45 منٹ گھما، میں ریسٹ کر گھناں۔ 45 منٹ؟ ہاں۔ ٻکر ہے۔ استاد ٻہوں ٹائم ݙتی وینا۔ اے پہلے میں پکا گھنساں۔ تاں میں آکھیا توں 20 منٹاں تیار کر۔ میں جلدی کر۔ میں ریسٹ کر گھناں، بھرکائی رہے۔ جلدی بھرکا۔ کھڑے۔ جلدی بھرکا۔ بھرکا ویس۔ صحیح کر کے۔ اوں پاسوں بھرکا، اوں پاسوں۔ لڳ ڳئی ہے۔ یار، انہاں دے سپیشل مہماناں واسطے کھاوݨا تھی ڳیا خراب۔ او ساکوں یک مزدوری نہ ݙیسن۔ اڳے کیڑھی ݙینے کھاݨی جا۔ نہیں، نہیں کھڑے۔ کتھاں دی؟ مہنگائی دے حالات ہے۔ میکوں تاں 1 روپیہ ہی نہیں سنگھݨ جوڳا ݙتا۔ مݨکا، میں رن واسطے زیور بݨاوݨے ہن، توں وت سمجھا کر نا۔ ہاں، استاد کوں ݙسی آواں۔ استاد۔ جی، جی۔ میں دیگ 15 منٹ تیار کر گھدی ہے۔ با گڑمور شورما پکائی کھڑا ہوسیں بھیا۔ تے پتہ جو کونی۔ 45 منٹ دیگ the time ہے، تیں 15 منٹاں تیار کر سٹی ہے۔ کھانا بݨایا میں۔ تیار ہے؟ ہاں، مالک the phone کر آیا۔ مالک سݙوں تے سپیشل مہمان آندے پئے۔ ہاں، اے بھی چھڈ ݙیواں با کھڑا رہوے اتوں۔ کھڑا رہوے۔ میں تاں جیلے مالک آسی توں ٻورا ݙے ݙیسوں۔ ٻورا سڑکا کوں چکھاوݨے ہیں۔ ہاں۔ ہلو۔ جی، جی بھائی جان۔ اوئے جیویں مالک آوݨ کر، میرا استاد ایہو دیگ تیار کیتی کھڑے۔ پک ہی ڳئی ہے؟ پک ڳئی ہے، پک ڳئی ہے۔ اچھا، میں آندا پیا تے مہماناں دا کال کرنا۔ اوکے، اوکے، آؤ بھائی۔ شاگردا۔ جی، جی۔ اڄ مزہ آوے۔ میں آہدا ہک دفعہ آرام نال۔ ہاں، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او مہماناں دی کال آ ڳئی، انہاں کہا اساں بس پہنچ ڳئے ہیں۔ اچھا۔ سݨاؤ، توں اپݨا کم کمپلیٹ کیتی کھڑے؟ اساں اپݨا کم کر چھوڑا۔ میرا شاگرد مݨکے 15 منٹ تیار کیتی وی دیگ۔ اچھا، ݙکھاؤ، آ چیک تاں کرو۔ چیک کرا یار، چیک کرا، شاگرد مݨکے آ۔ میں آپ چیک کرنا، بات ہی نہ پٹ۔ اے کی کیتا ہے تساں؟ چیک کر، چیک کر، مٹیریل پکا پئے، مٹیریل۔ اے میں تاں لڳدے مہماناں دے قابل ہی نہیں جیڑھا کم تساں رکھی کھڑے وے۔ ایݙا کم the material check تاں کر، کھا۔ تے تساں چیک کرو چا، میکوں ݙسدی نہیں پئی، میں اندھا۔ یار، اساں میں چیک کیتی کھڑا، میرے شاگرد مݨکے دی استادی تے۔ اے 25,000 دیگ تے خرچہ، میں تے ہک ٻوٹی کھاوݨ دی نہیں ݙسدی۔ شاگرد مݨکے آ، کیا کیتے ای؟ استاد۔ جی، جی۔ تے پیسے نہیں ݙیندے۔ تاں ڳالھوں دیگ خراب کیتی۔ اڄ مالکاں دی مدی آ جی۔ کلا ݙے چھوڑ۔ بڑا مہنگائی دا دور ہے، تیں 25,000 کوں خراب کیتا ہے۔ بھائی تے کوئی ڳالھ نہ ݙساں۔ سݨے کھڑا چیک کرے۔ ہاں۔ میں بڑی تھی ڳالھ۔ میں ݙے موڈ وݙا خراب آوی، دیگ خراب کرݨ والا۔ اچھا۔ نیت تیݙی کون آیا ہے؟ پتہ ہے کیوں نیت کائنا آئی؟ ہاں۔ اے جیڑھے امیر لوگاں کوں نا، ہاں۔ اے کھاݨے کم دے کھویندے نی۔ کیویں؟ اے غریباں کوں گھٹ کھاݨا کھویندے تے، اچھا۔ امیراں واسطے سپیشل۔ واہ، واہ۔ قبر کٹݨی ہووے تاں غریب کوں سݙیندے نی۔ اچھا۔ انہاں نال ٹھیک نہیں؟ ہاں، ہاں۔ ہاں۔ میں ایں واسطے دیگ اوئے، سݨ تے او کیڑھیاں ڳالھیں کریندے کھڑے وے؟ میں تاں تہاݙی کوئی سمجھ نہیں آندی۔ او مالکا، ہاں۔ اساں استاد نال میں ڳالھیں کرݨا کھڑا ہاں۔ ہاں، تے کیڑھیاں ڳالھیں؟ ساݙے گلاں کوں لڳ ڳئے وے۔ ساݙے کن کھاندے وے، پیندے وے، سال دے 12 مہینے ولا گلے ساݙے کریندے وے۔ استاد گھن کے آ، ایکوں ݙس نا کیویں۔ شاگرد مݨکا چپ کر، تہاکوں اساں بندہ بݨائے، تساں نہ تاں جانور آ، ٹھیک ہے نا؟ کیویں اڳے اساں گݙا ہاسے، ہݨ بندے بݨے تہاݙے دور وچ آ کے۔ پتہ نہیں ہو۔ اے ہݨ ہی گݙو ہے۔ تیکوں نہیں ݙسدا پیا، شکل نہیں گݙا۔ میکوں لڳدا تیکوں وݙے چھوٹے دی تمیز کونی۔ اے میرے استاد مݨکا کون ہے؟ مݨکا، مݨکا۔ مݨکا، مݨکا کوں میں بڑی تمیز سکھائی ہے، لیکن تیرے نال تمیز نال کہاݨی الویندا پیا۔ تے سمجھاؤ نا اوکوں، اے ڳالھ کرو انہوں بے افسر جو آیا کھڑے، ڳالھ کم از کم اوکوں پروٹوکول ݙیوینن۔ توں عزت دے قابل ہی نہیں ہے۔ اساں کھڑ، کھڑ بابا، میں کھڑ، کھڑ۔ نہیں، نہیں۔ میں مالک کوں ݙکھینا۔ کھاݨا ایچ ڈی بݨوایا میں تے کھڑ۔ ݙیکھ۔ میکوں کمبارا لڳا کھڑا جیڑھے مہمان آندے پئن۔ انہاں کوں کیسے کھویساں بھئی، ہے پچھے کشے کونا۔ اوئے ادھی رات تھی ڳئی ہے۔ چپ، چپ۔ ہاں۔ ڳالھ سدھی، اساں ڄاݨ کے خراب کیتی ہے۔ کیوں خراب کیتی ہے؟ میݙے کول کݙاں آئے، میں تیکوں پیسے نہیں ݙتے۔ میری ڳالھ غور نال سݨ۔ ہاں۔ شاگرد مݨکا ݙسا ݙیواں؟ ݙس، ݙس۔ اجازت ہے نا؟ ݙس۔ تساں قبراں کھٹویندے وے غریباں کول۔ ہاں۔ کھاݨا کھاوندا امیراں کوں کھویندے وے۔ کیا مسئلہ ہے؟ ݙساؤ۔ میں کیڑھی تہاݙے نال کݙی زیادتی کیتی ہے؟ زیادتی تیں نہیں کیتی۔ تے وت؟ زیادتی معاشرہ کریندا کھڑا ہے۔ معاشرہ جو کریندا میں۔ السلام علیکم دوستو، مہربانو، اے تساں سارا خاکہ ملاحظہ کیتا ہے۔ اے صرف اساں غریباں واسطے بݨائے کہ لوگ قبراں کھٹاوݨیاں ہون تاں غریباں کول کھٹویندن، کھاݨے کم دے امیراں کول کھویندن۔ اے غریباں دی سپورٹ واسطے خاکہ ہے۔ انشاءاللہ تساں ساݙی سپورٹ کریسو، مزے مزے دے خاکے اساں اڳے ہی پیش کریسوں۔ خدا حافظ۔